بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتہ 9 ربیع الاول، 14 ستمبر، 31 بدرہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ بیسیکلی اساں قرآن کریم دی سورہ یاسین، اوندی ہک آیت 68، یعنی 68، اوندا ترجمہ ہے کہ اساں انسان کوں لمبی عمر ݙیندوں، ولا اوندی ساخت کوں جیڑھا ہے نا، الٹ ݙیندوں۔ عمر دی ساخت کوں الٹ ݙیندوں۔ کیا او ایں چیز کنے وی عقل حاصل نہیں کریندے، انہیں کوں سمجھ نہیں آندی؟ ایں چیز دا تھوڑا جیہاں جائزہ گھنسوں۔ ڳالھ بڑی دلچسپ ہے۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھو وکھری ڳالھ چینل دے اتے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کرینداں اڄ دی ویڈیو۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں میݙی درخواست دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں دا ڈھیر سارا مشکور ہاں، انہیں کوں خوش آمدید آہداں۔ ڳالھ اے ہے کہ ہݨ تساں تھوڑا جیہاں ڳالھ دے نال تھئے ہوسو۔ اگر 4 سال دی عمر دے وچ تہاݙا کپڑیاں اچ پیشاب نہیں نکلدا تاں اے تہاݙی کامیابی ہے۔ تہاݙی کامیابی اے ہے کہ 8 سال دی عمر دے وچ تہاکوں اپݨے گھر دا راہ رستہ جیڑھا ہے او معلوم ہووے۔ کامیابی اے ہے کہ 12 سال دی عمر دے وچ تہاݙے دوست ہوون پئے۔ 18 سال دی عمر دے وچ تہاکوں گاڑی چلاوݨی ݙا آندی ہووے۔ 23 سال دی عمر دے وچ تساں کوئی اچھی ڈگری تعلیم دے میدان دے وچ گھن گھدی ہووے۔ تہاݙی کامیابی اے ہے کہ تساں جیلے 25 سال دے تھیوو، تہاکوں کوئی چنڳی نوکری مل چکی ہووے۔ ولا 30 سال دے جیڑھے ویلے تھیوو، تہاݙی ذال وی ہووے پئی، تہاݙے ٻال وی ہوون پئے۔ 35 سال دے ہو، تہاݙی کامیابی ہے، تساں کنے مال و دولت ہووے پیا۔ 45 سال دے وچ تہاݙی کامیابی ہے کہ تساں ݙیکھݨ دے وچ نوجوان لڳدے ہو۔ تہاݙی کامیابی ہے کہ تساں جیڑھے ویلے 50 سال دے تھی ونڄو، تہاݙی اولاد تہاکوں اوں تربیت دا جیڑھی تساں انہیں کوں ݙتی ہے، اوندا صلہ ݙیوݨ تہاکوں شروع کر ݙیون۔ ٻی تہاݙی کامیابی ہے کہ تساں جیڑھے ویلے 55 سال دے تھی ونڄو، تہاݙی ازدواجی زندگی دے وچ بہار ہووے پئی، خوشگواریت ہووے پئی۔ ہݨ سورہ یاسین کوں ذہن دے وچ رکھسو کہ اساں کہیں کوں لمبی عمر ݙیندوں نا، ولا زندگی دی ترتیب کوں بدل ݙیندوں۔ ہݨ اتھاں تھوڑا جیہاں ولا توجہ کریسو، ہݨ تساں کیویں تبدیل تھیندے پیو۔ تہاݙی کامیابی اے ہے کہ تساں جیلے ویلے 60 سال دے تھی چکے ہو، تساں اچھی طرح گاڑی چلا سڳدے ہو۔ یعنی تہاݙا چیتا اتنی کم کریندا ہووے کہ تساں گاڑی اچھے طریقے نال چلا سڳدے ہو۔ تہاݙی کامیابی اے ہے کہ تساں جیڑھے ویلے 65 سال دے ہو، تہاکوں ایں عمر دے وچ کوئی بیماری نہ ہووے۔ تساں جیڑھے ویلے 70 سال دے تھی ونڄو، تہاݙی کامیابی اے ہے کہ تہاکوں کہیں دی کوئی محتاجی نہ ہووے۔ تساں ہر چیز دے وچ خود کفیل ہوو۔ تہاݙی کامیابی اے ہے کہ تساں جیڑھے ویلے 75 سال دے تھی ونڄو، تہاݙا حلقہ احباب ہووے پیا۔ اے نہ ہووے کلھے ٹاں ٹاں ٻیٹھے کریندے ہو، تہاݙے نیڑے کوئی نہ پھردا ہووے۔ ولا تہاݙی کامیابی اے ہے کہ تساں جیڑھے ویلے تھی ونڄو 80 سال دے، تہاکوں اپݨے گھر ونڄݨ دا رستہ معلوم ہووے۔ اے عمومی طور دے اتے او عمر ہوندی ہے جیلے چلھ دے اتے بندے اگھاڑے تھی پوندن۔ اے سئیں بزرگ تھی ڳئے، عقل صحیح کم نسی کریندا، پچھے نوریں دے اڳوں جیڑھا ہے نا ننگے تھئے ٻیٹھے ہوندن۔ لیکن او آہدے تہاݙی کامیابی اے ہے کہ تساں 80 سال دی عمر دے وچ ہی تہاکوں اپݨے گھر ونڄݨ دا راہ جیڑھا ہے او معلوم ہووے پیا۔ ولا کامیابی اے ہے کہ تساں جیڑھے ویلے 90 سال دے تھی ونڄو، تہاݙا پیشاب کپڑیاں دے وچ نہ نکلدا ہووے۔ تساں یعنی اتنی ہوش و حواس تہاݙے قائم و دائم ہوون پئے کہ تساں کپڑیاں دے وچ پیشاب نہ کر ٻاہندے ہو ایں عمر دے وچ۔ ہݨ تساں انہیں ساریاں ڳالھیں کوں ݙٹھے، انہیں کوں سمجھے وے۔ اے ہے سرکل آف لائف۔ تساں ڄائے ہاوے، تساں آہستہ آہستہ وݙے تھیوݨ پئے ڳیو۔ تہاݙی زندگی دے وچ مختلف تبدیلیاں آندیاں ڳئن، مختلف لوک آندے ڳئن، تہاݙیاں مختلف ضروریات تھیندیاں ڳئن۔ تساں انہیں دے پچھوں دھرکݨ بھڄݨ شروع کر ݙتے۔ لیکن سکسیسفل تساں اوں ویلے تھی سڳسو کہ جیڑھے ویلے تہاکوں ٻڈھیپے دے وچ ہی تہاݙے ہوش و حواس ہی قائم ہوون، تہاکوں گھر دا راہ ہی آندا ہووے، تہاݙے یار دوست ہی ہوون پئے، تہاݙی مطلب اولاد ہی تہاکوں تربیت the return back جیڑھا ہے او کرݨ شروع پئی کریندی ہووے، تہاکوں گھر دا راہ ہی معلوم ہوندا ہووے، تہاݙا کپڑیاں دے وچ پیشاب ہی نہ نکلدا ہووے، اے ہے تہاݙی کامیابی۔ تے انہیں چیزیں کنے کجھ سکھݨ اور سمجھݨ دی ضرورت وی ہوندی ہے۔ کہ اساݙے اتے او ٹائم he آوݨے جیڑھے ویلے اساں اپݨا کپڑا نہ سنبھال سڳسوں۔ تے انہیں چیزیں کنوں نا تھوڑا جیہاں سکھݨ دی ضرورت ہے۔ سکھݨ دی ضرورت اے ہے کہ اساں دوست ہی ایسے بݨا کے رکھوں جیڑھے 75، 80 سال دی عمر دے وچ ہی ساݙے ارد گرد موجود ہوون پئے۔ اساں اولاد دی تربیت ہی اس قسم دی کروں کہ او ساکوں ریٹرن بیک کریندے ہن، ساݙی سدھ سنبھال، اولاد ساݙی لہݨ جوڳی ہووے پئی۔ اساں دوست ہی سوچ سمجھ کے بݨاؤں، او دوست ہوون پئے جیڑھے اساݙا ٻڈھیپے دے وچ ساݙے نال کھڑے ہوون پئے۔ بھلا اساں کوئی چنڳے کم کیتی ودے ہوسوں، اپݨی صحت دا خیال رکھی ودے ہوسوں، انہیں چیزیں دے اتے اساں قائم و دائم رہ سڳسوں۔ نہ تے پچھے ڳودا جیڑھا ہے نا، ہتھوں پکڑ تے کوئی پچیندا ودا ہوندے۔ کوئی پچھے رستے دے وچ، ادا تیݙا گھر کتھاں، تھیندا کون ای، چیتا کم کائنی پیا کریندا ہوندا، ایہو کجھ نسے پئے ݙس سڳدے ہوندے۔ کہیں ویلے کتھوں فون آندے، آؤ یار اپݨے بزرگ کوں گھن ونڄو، کہیں ویلے کتھوں فون آندے، تہاݙا بزرگ ایݙے آیا ودے، آؤ تے اینکوں گھن ونڄو۔ مطلب ایں سرکل آف لائف کوں ذہن دے وچ رکھ کریں تے اپݨی زندگی گزاری کرو۔ او جیویں ہک شعر ہے کہ سدا نہ باغیں بلبل ٻولے، سدا نہ باغ بہاراں۔ اے جوانی ہمیشہ نہیں رہ ویندی، اے تعلقات ہی ہمیشہ نہیں رہ ویندے۔ ہاں، اگر ٹھیک تھی کریں دنیا دے اتے زندگی گزاری ہاوے، جوان تھئے ہاوے، جوانی دے زوم وچ لوگیں کوں تکالیف نہ پہنچایا ہانے، یا ٻنہیں مصروفیات وچ آ کریں اولاد، ذال، گھر آلیاں دا خیال نہ ہاوے رکھیا، تے پچھے اے چیزاں تہاکوں میسر کائنا ہوسن۔ پچھے تساں اے جیڑھیاں آخری عمر دیاں کامیابیاں ہن، انہیں کوں تاں نہ سمجھو اپݨی زندگی دے وچوں۔ اگر انہیں کوں اڄ نوجوان ہو تساں تاں مائنڈ دے وچ رکھ کریں ٹرسو، تے اے چیزاں سیم جیڑھے ہن نا، اے تہاݙے اپݨے کم ہوسن، کہیں ٻئے دے کم کائنا ہوسن۔ سرکل آف لائف چینج تھیوݨے۔ سدا بہار نہیں رہ ونڄݨی، تساں یکا نینگر نہیں رہ ونڄݨا، تساں یکا جوان نہیں رہ ونڄݨا۔ لہذا انہیں چیزیں کوں مائنڈ وچ رکھ کریں، اڄ ہی اپݨے اندر جیڑھی تبدیلی آنݨی ہے، اونکوں آنݨ شروع کر ݙیو۔ اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔